واجہ حضرت آدمی پیدائش بارہا من ترا لہتیں جست کناں۔ او چہ قرآن حدیث ءَ ہرچی کہ ترا یعنی ذہنا کیت انت تو آہاں مئے دیما پیش بکن۔ بسم الله والحمد لله وصلى الله على سيد الأنبياء۔ آدم علیہ الصلوۃ والسلام ءِ پیدائش ءَ پیش جنانی بادشاہی و حکومت بوتا۔ اللہ تعالی چہ جناں اے خلافت ارضی، اے زمین ءِ بادشاہی پچ گرگی ءَ۔ پس آدم علیہ الصلوۃ والسلام ءِ بارہا ملائکان ءَ حال دات، انی خالق بشرا من طین، ما یک بشرے، انسانے چہ خاکا جوڑ کناں۔ ملائکان ءَ حال دات وتی پاکیں ملائکان۔ ملائکان گوشت، یا رب العالمین، تئی عبادت ءِ واسطہ، تئی تسبیح و پاکی ءِ بیان کنگ ءِ واسطہ ما وت حاضر ایں۔ نحن نسبح لك ونقدس، ما تئی پاکی ءَ بیان کنیں، ما تئی ذکر ءَ بیان کنیں۔ ضرورت نہ انت کہ آدم علیہ الصلوۃ والسلام ءَ تو پیداک بکنے۔ ملائکاں جنانی حکومت دیتگ ءَ کہ جناں پیسرا ادا حکومت کتا، فسادش کتا۔ تو آہاں ہمے سمجھے کہ آدم علیہ الصلوۃ والسلام کہ پیداک بی، اے زمین سرا بلکہ فساد بکن گوں۔ آہاں ہمے خبر گو کہ اے اللہ، تئی عبادت ءِ واسطہ ما وت کافی ایں۔ اے آدم علیہ السلام ءَ تو پیداک کنے، آ زمین سرا فسادے بکن، جھگڑا بکن تو فساد بکن، ما وت تئی عبادت ءِ واسطہ وت کافی ایں۔ اللہ تعالی جواب دا کہ انی اعلم ما لا تعلمون، آ چیزے کہ من زاناں شما نہ زانے، آ چیزے کہ من پاکیں پروردگارا ارادہ کتا آدمی پیدا کنگ ءِ واسطہ، آئی ءَ شما نہ زانے۔ ملائکاں ہمشی سمجھے کہ اللہ تعالی صرف ہمشی لوٹی کہ منی پاکی بیان بی۔ پاکی چا مردمانی تہا بیان آسان ایں کہ آہانی تہا فساد ءِ قوت نیستیں۔ ملائکانی تہا فساد ءِ قوت نے، آ صرف پاک انت کہ پاک، آہانی تہا فساد کنگ ءِ، بدیں کار ءِ طبیعت نیست۔ آہانی طبیعت صاف و نیک انت و بس، دگہ ہچ۔ آہانی دل تہا، آہانی طبیعت تہا، مزاج تہا جنگ و فساد و دعوا، دگہ چی چیز نے۔ تو اللہ تعالی لوٹے کہ ہنچیں مخلوق من پیدا بکناں کہ آئی تہا جنگ و فساد ءِ ہو ذہن ہست اور خیر و نیکی ءِ ذہن ہو ہست۔ اور کمال ہما مردم ءِ گے کہ آ یک کارے کت کنت و مکنتے۔ مثلاً اگہ یک مردمے اشنا، مثلاً پیریں مردمے کہ آ لنگے، آ تتک نہ کن، دزی نہ کن، دزی کت نہ کن، چمی میو نہ کناں، آئی ءَ تو گوشے کہ دزی مکن، گوشی شر من نہ کناں، اے کمالے نہ اے، پرچا کہ آ کت نہ کن۔ کمال ہمائی اے کہ ورنائے و جوانے و طاقتی ہا، آ ہر بدی کت کن، لیکن خدائے حکما زوری اور آ وتی نفسا لگام کن اور دوئیں بدیاں ویل کنت و نیکی کن۔ اے کمالے۔ آدمی طبیعت تہا اے دوئیں چیز اللہ ءَ یک کتن۔ اے کہ فساد بکن، فساد کت کن، نیکی بکن، نیکی کت کن۔ نوں اللہ تعالی بیان فرمائے کہ ما ہنچیں مخلوقے پیدا کناں کہ آئی تہا ہما صفت ہستن کہ آ شمئے تہا نیستن۔ اور پدا اللہ پاک آدم علیہ السلام، علم آدم اسماء كلها، علم آدم علیہ الصلوۃ والسلام تعلیم دا دوہیں مخلوقات نام، ہرچی کہ ہستا اللہ تعالی آدم علیہ الصلوۃ والسلام سکارینتا۔ نوں جست کو ملائکاں کہ شما ہمشاں منا بگوشے گوں ہمے ناماں مخلوقات ءِ گا۔ ملائکاں جواب دا کہ ما نزانیں آ چیزے۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ سبحانك، تو پاک ئے رب العالمین۔ لا علم لنا، مارا علم نہیں مگر ہما چیزے کہ تو مارا گوشتگ گوں۔ اے چیزاں ما نزانیں کہ آدم شزان۔ تو اللہ فرمائے کہ ألم أقل لكم إني أعلم ما لا تعلمون، شما نگو چیزے کہ من زاناں شما نزانے۔ آدم علیہ السلام زانتا۔ چدا معلوم بو کہ اللہ تعالی آدم ءَ ہما صلاحیت داتا کہ آ صلاحیت جنانی تہا نیستا، آ علم ءَ۔ انچوش کہ آدم علیہ الصلوۃ والسلام ءِ فضیلت کہ اللہ تعالی ملائکان ءَ حکم دات کہ شما آدم ءَ سجدہ کنے، ہمے ہبرا کہ آدم ءِ تہا علم ہست۔ علم ءِ برکت ءَ، علم ءِ صلاحیت ءِ وجہ ءَ فرشتان ءَ حکم بو کہ شما آدم علیہ الصلوۃ والسلام ءَ پہ منی حکم ءَ سجدہ بکنے۔ تو پمے ہبرا آدم علیہ الصلوۃ والسلام پیدا کنگ بو اور تاکہ اے زمین سرا عدل و انصاف قائم بکن۔ و ہر کسے کہ بدیں راہ ءَ رو، اشانا آئی واسطہ جہنم ایں، ہر کسے نیکیں راہ ءَ رو، آئی واسطہ جنت ایں۔ ملائکاں اقرار کو، اے ہبر واسطہ ملائکاں اقرار کو کہ واقعی ما نزانیں، تو بہتر زانے اے پروردگار۔ آ صلاحیت تو آدم واسطہ پیدا کتو، آدم تہا ہما صلاحیت ایر کتگ گوں ما نیستاں۔ نوں آدم ءَ، آدمی بارہ سجدہ بو، سجدہ حکم دا ملائکان، شیطان ہماہانی تہا عبادت کنوکی ات، شان حکم دا کہ سجدہ بکنے۔ ملائکان درا سجدہ کو، خدائے حکم زو، شیطان ءَ حکم نزو اللہ ءِ، اللہ ءِ حکم کہ نزو، اللہ تعالی آئی ءَ ملعون کو، پہ آئی سرا لعنت بو، ان علیک لعنتی الی یوم الدین، تا قیامت ءَ منی لعنت تئی سرا ایں کہ تو منی حکم نزو۔ آئی اشان اللہ ءِ حکما آدم ءَ سجدہ نہ کو، کافر بو۔ نو اے مردماں کہ خدائی جند ءَ سجدہ نہ کنے، چو مسلمان باں؟ اشان آئی یک حکمے نہ مننے اللہ ءِ۔ اے مئے زگری براتاں بیچارہ۔ اشان اے نماز ءَ نہ کن، آ نماز کہ قرآن ءَ ہستیں، آ نماز کہ اللہ ءِ پیغمبر ءَ سوج داتا، آ نماز اے نہ کناں۔ اے یک سجدہ کناں یا چی کناں، رکوع نہ، رکوع کناں نہ کناں۔ رکوع جا بری بری کناں، ہاں۔ ہر ٹیم با نہ کناں۔ ہاں۔ ہر ٹیم با سجدہ نہ کناں۔ ہاں۔ تو پنج وقت نماز کہ اللہ ءِ پیغمبر ءَ، ہما صحیح پیغمبر ءَ کہ آئی من نہ ہوں پیغمبرے، ما آئی ہم من نہ کہ پیغمبرے۔ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم زگری ہم من نہ کہ پیغمبر خدائے اور رسول اللہ ءِ، مئے و رسول ما دگہ چاہی بعد کہ پیغمبر نہ مننے۔ تو پیغمبر و دروگ نہ بندی، آئی من نہ کہ پیغمبرے، نو پیغمبر ءَ پنچ وقت نماز گوشتے فرض ہے۔ نو کہ پیغمبر بگشی پنچ وقت نماز فرض ہے، نو شما نہ مننے، شما بزاں پیغمبر دروگ بند کو۔ شما یہ کلمہ کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، ما پیغمبر ءَ مننے، ما شے کلمہ وانے، اے کلمہ شمئے دروگے۔ صحیح کلمہ ہمائے کہ شما پیغمبر ءَ دروگ بند نہ کنے، شما پیغمبر ءَ دروگ بند بکنے۔ پیغمبر گوشی پنچ وقت نماز فرض ہے، رمضان ءِ روچگ فرض ہے، حج بیت اللہ فرض ہے، دیگہ ہرچی کہ ہست کہ پیغمبر ءَ خدائی قرآن ءَ بتائینتگ، آہاں اے نزور ہم بیچارہ۔ لہذا آ کہ آدم ءَ شیطان ءَ سجدہ نہ کو، کافر بو۔ گڑا اے کہ اللہ ءَ سجدہ نہ کناں، چو مسلمان باں؟ واجہ ای کہ زگری ایشی گوشاں کہ شیطان ہما وقتی کہ شیطان ءَ حضرت آدم ءَ سجدہ نہ کو، تو شیطان لعنتی بو، تو زگری گوشاں کہ یک زمزیلی آئی گٹا کا۔ یا زمزیلی ہمے ٹیمبا کہ آئی سجدہ نہ کو، یا زمزیلے بلائیں چہ عرشا آئی گٹا کپت تو گومی زمزیلا گڑا بزاں گمراہ بو۔ اے گپ ہستی یا؟ زمزیلے، اے غلطیں گپے کہ آہنی زمزیلے، تنگ جیڑیانی ڈولا، اشانا چہ عرشا اللہ رہ دا کہ برے کسی گٹے چگل دے۔ تو نہ انت۔ ان علیک لعنتی الی یوم الدین۔ تا قیامتا منی لعنت تئی سرا انت۔ اللہ فرمائے، منی لعنت، لعنت کہ تئی سرا انت، پرچا ہر کس زگری ہو شیطانا حراب گوشاں، مسلمانی ہو حراب گوشاں، اشانا یہودی ہو حراب گوشاں، ہر کس گوشی شیطان حراب ہے، لعنت ہو ہمش۔ سب حقائی سرا زہر ہے۔ اور قیامتا و آئی جاگہ جہنم بی۔ اچھا، ایشی گوشاں کہ جبریل علیہ السلام وقتی کہ آدمی واسطہ اللہ تعالی گو کہ تو برو چہ زمین ءَ آکی بیار و ما آدم علیہ السلام ءَ جوڑ کناں و زمین ءَ آک نہ دا، تو زمین و جبریل ہمودا ہارتاں و پدا ہدا بزاں کہ فیصلہ کو، تو پدا آخرا ادا کہ آک آورت و جوڑ کو، پدا ادا آکارا شیطانا کہ گجی جا، انچیں گپے جناں۔ و پدا چی ای گجارا گت و کرت و دورش کو۔ ای گپ منی پتا جتا۔ گجارا کرت و دورش کو، بنا دورے دا۔ گج پدا ہمودا کچکی بو۔ گج کہ کچکی بو، پدا آدم علیہ السلام پانگ بو۔ و تنگی ترشی کچک مردم پانگیں، ہما چہ مردما جوڑ بوتا کچک۔ آئی۔ بزاں مردماں پانگے، بزاں مردم سیاد ہیں۔ آئی۔ آئی آدم سیاد ہے۔ اے ہما زگریانی پیرک سیاد ہے، بلے مئے سیاد نہ، کچک۔ آئی۔ ایسا نہ، نہ۔ اے درہاں دروگ۔ اے چی طرفا اڈ کناں، یک گپے، چی بلاہیں گپے مردم جان، چہ اللہ ءِ قرآن ءِ آیات بایدیں پیش کن۔ اشانا اللہ ءِ قرآن ءِ یا تورات ءِ یا انجیل ءِ، اشانا یک آیاتے پیش کن۔ چی وتی طرفا ہرچو بجن و چگل دے، کجا ہستیں قرآن ءَ؟ کجا آیات ءِ؟ ہچی نے۔ اشانا اے چی طرفا اشانی دروگ۔ اللہ دا جبریل اللہ ءَ کہ برو، تو ہاں اچھی بیار کہ میں دا آدمی ہشتا جنان لیس کنان و اڈی کنان، اللہ حکم دا۔ کن فیکون۔ اللہ کن فیکون مانا، اللہ و کن، کن بمانا اڈ بو۔ فیکون آ اڈ بو فوراً۔ اللہ کار، انما اذا اراد شیئا ان یقول له کن فیکون۔ ہاں۔ وقتی کہ اللہ یک ارادہ کا یک چیزے اڈ کنگ ءِ، ہما ارادہ ءِ کن اڈ بو، ہما کن فیکون ای چیز اڈ بی۔ اللہ مئے ڈولا اشانا ہشت نہ جنت و لیس نہ کنت و تر نہ کنت، سیپری مان نہ کنت۔ اے جٹ جٹ قصہ و یک دین وہاں چینے۔ اچھا۔ واجہ اے ٹیم با کہ شیطان ءَ آدم علیہ السلام ءَ رد دا۔ اے ٹیم با جنت ءِ توکا رد داتا یا کجا؟ جنتی ات۔ آ کجا؟ ہاں۔ جنت ءَ۔ ہاں۔ آئی پکائی ءَ تفصیل زانگ نہ بی، جنتی ءَ۔ او شیطان ہمودا ہا۔ شیطان ہما علاقہ تھا کہ اولا وہ شر نہ۔ اولا ہما فرمان برداری ءَ۔ آدم کہ سجدہ نہ کو، او پدا آدم علیہ السلام ءَ دھوکہ دا، نو اللہ تعالی حکم کہ فاہبطوا، اہبطوا، اے چہ پاکیں جاگہ درائے۔ ہاں۔ اشانا اور آدم کہ سجدہ نہ کو، اللہ تعالی آرا در کو، اللہ تعالی جست کو کہ ما لک الا تسجد اذ امرتک، الا تسجد لآدم اذ امرتک۔ ترا چون گوشتے کہ من ترا گوشت آدم ءَ سجدہ بکا، آئی سجدہ نہ کو، تو سجدہ نہ کو، پرچا؟ من ترا حکم دات تو سجدہ بکا، دگری ءَ ترا حکم نہ داتا، من تئی مالک آں، تئی خالق آں، تئی واجہ آں، من ترا حکم دات۔ آئی ہمے تکبر کو کہ من شرتراں، منی ذات شرتریں۔ ہاں، قال انا خیر منہ، گوشتی من شرتراں چائی، خلقتنی من نار و خلقتہ من طین، تو منا چہ آسا جوڑ کتا اور آئی ءَ تو چہ خاکا جوڑ کتا۔ آس روشنائیں چیزے، خاک تہاریں چیزے، لہذا منی ذات شرتریں۔ عقل نہ منی اے ہبرا کہ شرتریں برو تو خرابتریں را سجدہ کن۔ ادا یکے تکبر کو وتی ذات ءَ، یکے خدائے حکم دیما وتی عقل پیش کو۔ نو اللہ فرمائے کہ فاخرج انک رجیم، درا چہ منی رحمتانی جاگہ ءَ، انک رجیم، تئی سرا رجم ہا، وان علیک لعنتی الی یوم الدین، تا قیامت ءَ اشی تئی سرا لعنت ہے منی، تا دین بمانا قیامت۔ ہاں۔ دین بمانا اشانا، دین بمانا قیامت ہم کہ، دین بمانا مذہب ہم کہ، دین بمانا حساب و داد، جزا و سزا ہم کہ۔ وما ادراک ما یوم الدین، یوم لا تملک نفس لنفس شیئا والامر یومئذ للہ۔ اللہ فرمائے، شما چے زانے کہ دین چیے؟ دین ہما روچ انت کہ لا تملک نفس لنفس شیئا۔ دین ہما روچ ءَ گوشاں، یعنی ہم قیامت نام ہے کہ دین ہے۔ اشانا ہما روچ انت کہ ہچ نفس ءَ آدگہ نفس ءَ اختیار نہ کہ آئی کمکا بکا، مددا بکا۔ اشانا نہ مات و پت تی چک ءِ کمکا کت نہ کن، چک تی مات پت ءِ کمکا کت نہ کن۔ اشانا برات و گہار ءِ کمک نے، جن و مرد ءِ کمک نے، اشانا پیر ءِ و مرید ءِ کمک نے، اشانا حق وتی عملانی مہمان۔ اچھا۔ ہاں۔ گڑا ای کہ حضرت آدم آ درچکار کہ وا، ای درچک کجام درچکی؟ ای درچک قرآن حکیم ءَ نام نہ داتا۔ مردم گیشتر ہمچی گوشاں کہ گلہ دانا، واللہ اعلم۔ ہاں۔ پورا صحیح صحیح حدیثاں ہو، اے نیست کہ فلان درختے۔ اشانا صحیح صحیح حدیثاں نیست۔ نیست، ہاں۔ یک درخت یک اللہ تعالی آدم ءَ گو کہ لا تقربا، آدم ءَ و بی بی حوا ہر دکان۔ لا تقربا هذه الشجرة۔ آہانے و پیش داشت گوشی اشی کرا مرے۔ لا تقربا، اشی قریبا مرے۔ اشانا آ دونا شیطان آتک و قسم وا۔ وقاسمهما انی لکما لمن الناصحین۔ شیطان آت کہ ورتے، شما ورتے ملائکہ بے اور ہمیں جنتا پدم پشت کپے اور آدم باور نہ بو، شیطان قسم وا۔ وقاسمهما، قسم وا آ دوئینانی گونا، بی بی حوائی بابا آدم کرا قسم وا، انی لکما لمن الناصحین، بے شک من شمئے واسطہ خیرخواہ نصیحت کنوکے آں، منی ہبر پرچہ نہ زورے؟ آدم علیہ السلام دھوکہ وا، اشان دھوکہ، آئی دھوکہ دا، آدم دھوکہ تا کپت و ہمیں درہتے وا۔ اے ٹیمبا کہ پدا دور دیگ بوت، زمین سرا ایر کنگ بوتاں۔ تو اے ٹیمبا ادا یک جاگہ ایر کنگ بوتاں، اگاں نہ یک یکا؟ اشی واسطہ پکائیں ثبوت نے کہ یک جاگہ دور دیگ بوتا یا دورا دورا، لہتے روایت ہا کہ دورا دورا دور دیگ بوتا، پدا عرفات ملتا، عرفات ہمودا مکہ یک جاگہے نامے، اشانا پکائیں روایت صحیح نے۔ اچھا۔ لہتے روایتاں چی ہا، واللہ اعلم۔